گلا ہے، پورے دا پورا ڳچھا۔ کیڑھا؟ تارا ایندا ویل the? ہاں۔ توں ایکوں ہب کنے علیحدہ رم کوں توجہ نال ݙیکھ۔ ہاں، ڈھلا ہے، کوئی مسئلہ ہے سہی، کوئی رم اچ ہے یا جو وی۔ یار، اے یکیاں تاراں ہی نے ترٹیاں پن وچ ایݙے۔ ایݙے۔ ٻئی کیڑھی تار ترٹی کھڑی ہے؟ ایݙے ݙیکھ۔ اے تاراں ایݙے۔ ہک بھائی نویں پھٹی آ ڳئی ہے۔ ایݙے۔ اللہ دے بندے، اے تاں توں رم دے نال مرݨا کڈھی پائیں۔ اے تاں موٹر سائیکل دا کباڑ، تاں موٹر سائیکل دا کباڑا تھی ڳیا ول تاں۔ یہ کس کا بچہ ہے؟ اس ویل the کھڑے تاں پہلے اتھاں اپݨا وزن کریندا کھڑا ہئی۔ ڈاکٹر حالی دیر ہے، تھوڑی دیر تک آ ویسی۔ توں بیٹا کتھوں آئیں؟ شاکر دا پتر۔ شاکر؟ کیڑھا شاکر؟ شاکر۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اڄ میݙے موٹر سائیکل دا نا ملیر نے ایسا، او کیا آہدن، ایکس رے کیتے کہ او ذرا نا ہݨ بڑی خوفناک خبر سݨوائی ہے سی۔ ہاں، فال نوں کڈھ ݙتے، اللہ دا بندہ سی رو۔ موٹر سائیکل دیاں تاراں ایہو تھیاں کھڑیاں۔ میں کوئی کسی گھن وانی کوئی نہیں، وت لوا پیسے نے۔ تاراں ݙو ترے ترٹیاں کھڑیاں، باقی۔ ہک مصیبت وچوں نکلو، اتوں ٻئی مصیبت ہے۔ ولا اوں مصیبت وچوں نکلو، ولا اتوں ٻئی مصیبت ہے۔ کیندا پتر ہے توں؟ جو میرا بچہ اتے چڑھدا پیا، ڈھہہ پوواں تاں ولا۔ کیندا پتر ہے؟ ہیں؟ کیندا پتر ہے توں؟ سائیں روڈے دے کم ݙیکھو، اے کھجی تے چڑھدا پیا، ڈھہہ پوے تے کچھا ترٹی ویسی ایندی۔ Hello doctor. Doctor, او یو سی آہدا پیا، ساݙی دکان تے ٻہہ، اساں ویندے پئے لال میر۔ ساݙے کولوں آ پئے۔ ویور ایویں ہے کہ میرا موٹر سائیکل خراب تھی ڳئے، اوندے تلو ایندا ویل the نا ݙو ترے تاراں ترٹ ڳئن۔ میں تاں ݙٹھا ہی بعد وچ، میں ہݨے ملیر چیک کیتے تے او میکوں ݙسائے، اساں او ویندے پئے، اوکوں بݨویندے ہیں۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ببلو ایم کے اور میں ہاں ببلو۔ ویور، اڄ ہک وت نواں ݙینہہ، نواں ولاگ۔ لیکن یار، میں اتنا کوئی مسئلیاں چ پھس ڳیا، اللہ تعالیٰ خیر کرے۔ میݙا نا پرابلم تے پرابلم آندی پئی ہے۔ کل میݙی لائف پارٹنر جیڑھی او بیمار تھی ڳئی ہے، اے پریشانی تھی ڳئی۔ اڄ میݙا موٹر سائیکل خراب تھی ڳئے۔ موٹر سائیکل دیاں تلوں کوئی ݙو ترے تاراں ہن، او ترٹ ڳئن۔ ظاہر ہے میݙی سواری ہے، اوکوں بݨواوݨ تاں لازمی ہے۔ ہݨ نہیں ویندے پئے۔ اچھا ویور، ایویں ہے کہ موٹر سائیکل گھن کے اساں مستری کولوں آ ڳئے ہیں۔ او ݙیکھو، او سامݨے جیڑھا نا مستری لڳا پئے۔ تے او ایکوں کھلیندا پئے، چیک کریندا پئے، ݙیہدے ہیں کیا تھیندے، کیا نہیں تھیندا۔ اچھا، اے حال ہے۔ چلو جی، ٹائر تاں ڳئے کھل۔ ݙیکھو۔ او میں ایں اوکوں آکھے، میں کہ یار توں جو اے چھوٹا بچہ ہے، بھئی توں کھجی تے چڑھدا پئیں۔ تے او توں ڈھہہ پوویں۔ ظاہر ہے یار، او ہک بندہ، سیاسی بندہ ہی ہوندا، آخر ہوندا ایہو ہوسی۔ ہاں، اے ترے بندے تساں نہ وے آندے پئے۔ ہاں۔ میں کھڑا وی مسجد دے پر، چھوہر چڑھیا پئی کھجی دے اتے، تے اے اوں والے ݙو آندے پئے ہن۔ Motor cycle, motor cycle. ساجی کیویں، کوئی بچا شچا تھی ڳئے یا؟ چلو اللہ خیر کرے یار۔ دستی بݨوینے آ جائے۔ کدا؟ اوندے، اچھا چلو دستی بݨ ہی ونڄے۔ تے ولا اوندا او جیڑھا وچ موبائل پھسیندے، او وچ ایہو نہیں بݨیا ہوندا ہک، جتھاں موبائل ونڄ کے فکس تھیندے۔ چنبا والا۔ ہاں، تے او کیویں بݨسی؟ ملیر آہدے جی، موبائل کوں نا، او جیویں ہک سیلفی سٹک ہوندی ہے نا، او جیویں ہک دستی بݨوا گھندے ہیں، ملیر دے کم ہوندے نے سارے دستی۔ او بیچارے دے آکھݨ دا مطلب اے بھئی تیݙے پیسے بچ ویسن۔ اصل جیڑھا اوندا مقصد ہے او اے۔ ویل کوں کھول کے سی انہیں اݙے لا ݙتے۔ اے بھرا ساݙا استاد مستری قابل بندہ ہے۔ 16، 17 سال اوکوں تھی ڳئے نی فیلڈ دے وچ۔ اچھا، ایہو لچک مریندا ہے، انہاں دی ہے یا کوئی ٻیا لوڑی ہے؟ ہاں، ہاں۔ اوکے، اوکے، ٹھیک ہے۔ یار، بہرحال نا، او ہک ٻہوں وݙا بندہ ہے یار۔ ملیر اوندا جیڑھا خلا ہے وی نا، اوندے بعد پچھوں انہاں کوئی بندہ کائنی جیڑھا سنبھالݨ والا ہووے۔ او بڑا قابل انسان ہے یار۔ بڑا قابل بندہ ہے۔ اے ساری او تیار ہے سئیں موٹر سائیکل جیڑھا نا، اوندے جیڑھا تاراں پاوݨیاں پویچ ڳئن۔ تے استاد اوکوں فٹ کراندا پیا۔ اچھا ویور، تھیا ایں ہے کہ سویرے موٹر سائیکل جیڑھے ویلے میرے ملیر ݙٹھے نا، اوں ہے کہ یار تیرے موٹر سائیکل دیاں تاراں ترٹیاں ودن، کہ توں یار ودیں تھیا ہی کوئی ایندا کم کروا۔ اوں چیک کیتے، اوں آکھے ترے چار تاراں ایندے وچوں ترٹیاں ودن۔ میکوں کسی اٹھی انجے موٹر سائیکل گھن جل تے ایندا کم کرو۔ اساں جناب جیڑھے ویلے مستری کولوں گھن کے ڳئے ہیں موٹر سائیکل، اوں چیک کیتے، اوں آکھے چار تاراں وچوں ترٹیاں کھڑیاں۔ او اگر اساں جلدی نہ پویندے تاں ساݙا شاید رم کوں وی ایہو تھی سڳدا ہئی۔ لیکن ہݨ اساں بݨوا کے موٹر سائیکل کوں اساں واپسی آ ڳئے ہیں۔ میݙے ملیر نے میݙا فائدہ کیتے ڈھیر سارا، کہ میݙا نقصان جیڑھا مزید تھیوݨا ہئی، اوندے کولوں بچا تھی ڳئے۔ اچھا جناب، موٹر سائیکل تاں میݙا بݨ ڳئے، الحمدللہ ٹھیک تھی ڳئے۔ چھوٹا جیہا فالٹ ہے، لیکن او ضروری ہے، اگر اوکوں اگنور کروں یا ٹھیک نہ کروں تاں ول مسئلہ تھی ویندے۔ ہݨ میں اتھوں گھر کولوں تھوڑا جیہاں دور نا، اتھوں ملیر والی چکی توں اٹھی کے نا، ہک ٻئی سائیڈ تے ویندا پیاں، تقریباً 2 یا 3 کلومیٹر ہے۔ اتھاں ہک میرا دوست آیا کھڑے، میں اوکوں ملݨے، او وی جل کے انشاءاللہ تہاکوں مل ویندے۔ اچھا جی، میں اپݨے گھروں ٹریاں تے اتھاں آ ڳیاں جتھاں میرا او دوست آیا کھڑے۔ اتھاں او ٹریکٹر تے کم کراندا کھڑے، لیزر کوئی کراندا کھڑے۔ تے دوست ہے، میں اوکوں ملݨے، ملاقات کرݨی ہے۔ کافی عرصہ ہݨ تے میں اکٹھے کم وی کریندے رہ ڳئے۔ اے ݙیکھو کہ میں ذرا نا اتھاں پہنچاں، او سامݨے کھڑا ہے۔ آؤ جی۔ میرے پچھوں ٹریکٹر ویکٹر چلدے ودن۔ کسان یار بڑی محنت کریندے قسم ہے۔ اے ݙیکھو، سارا ݙینہہ ایٹھے اچ محنت کرݨی بڑی اوکھی ڳالھ ہے یار، بڑی اوکھی ڳالھ ہے۔ استاد سئیں بھڑدا کھڑے کم نال۔ اے ہݨ پتہ نہیں لیول سدھا کراندا کھڑے یا پٹھا کراندا کھڑے۔ ہیں بھیا، لیول سدھا کراندا کھڑے یا آوݨ والا چاولیں دا اتھاں پروگرام ہے۔ اے زمین وچوں کیا نکلدے کاں چیندن وچوں؟ ہاں، اے آ کے ذرا نا ایویں او ایہو کریندن۔ اے ہل تازہ لڳے نا، وچوں کجھ نکلی ہے تے اے کاں چیندے پن۔ جناب، اے ہے او رقبہ جیڑھا لیزر کرݨے، ٹریکٹر لڳے کھڑن۔ ہک ٹریکٹر اے ہے جیڑھا کلٹی مراندا ودے۔ اے ہے باغ والا۔ اے جیڑھا رقبہ جتھاں لیزر تھیندا پئے، اے ہے باغ والا۔ چھوٹے امب رلے ہن تے انہیں وچ جیڑھا نا اوکوں لیول کریندے پن تاکہ اوندا ایہو اچھا تھی ونڄے۔ پاݨی شاݨی دا مسئلہ ہی ہوندا ذرا نا۔ اے ݙیکھو، اے سارا ذرا نا کافی مشکل ہے اڄ کل تاں کاشتکاری، بڑے خرچے ہن بہت زیادہ، کسان دی محنت ہے ڈھیر ساری۔ بہرحال اللہ تعالیٰ ہر کہیں کوں انہاں دی فصل وچوں منافع ݙیوے۔ تے 80,000 نہیں آندی۔ ہاں۔ ٹریکٹر بھائی اپݨا ݙے۔ 80 تے کشا کائے نہیں۔ میں کہ کم از کم 2 لکھ۔ ݙو ہی نہ ہووے، کم از کم۔ آپ نہ گھنا چا۔ کم از کم، کم از کم ہک 30، 40 تاں لازمی ہے، ایں کولوں گھٹ وارے نہیں آندا۔ 15 ݙیہاڑاں گزرن، اٹامک چوں فون آئے۔ اتنے پھر گلاس ہی چلدا رہ ڳیا، ہک 30۔ اے گلاس تاں سارا ولا۔ گلاس ولا ݙے یار، گلاس ولا ݙے۔ ٹیٹو چالا۔ ٹیٹو چالا نہیں۔ اڈو آیا ہا کوئی۔ سیدھا ہے، گرم کون ہے؟ ودے ایں تاں اچ آوݨے چاوݨے، ایں تاں نہیں ویݨا ہے۔ ایں تاں پچھے ٹائر جھلی ودن، جتھاں اچ آسی میلݨا ہے۔ اے میں انہاں بیماریاں والا ہے، میں روٹر مارا نا، ہاں، روٹر مار کے پچھے تو ہل ہک بݨ ڳئے۔ ہݨ روٹر ہی اچھا، گودا، جلدے پئے ہیں۔ مہربانی۔ اچھا جناب، ملاقات کر کے اساں تاں پئے ہیں واپسی، گھر ویندے پئے ہیں۔ اتھاں اپݨا ٹریکٹر کم کریندے کھڑن، بس دوست ہے، اوکوں ملاقات کرݨی ہے۔ اچھا جی، میݙے لائف پارٹنر دی حالی طبیعت ٹھیک کائنی کہ انہاں دی کمر دا مسئلہ حالی ہے پیا۔ اڄ دوبارہ ولا ویندے پئے ڈاکٹر کوں چیک کرواواں، اللہ خیر کرے۔ اچھا جناب، welcome back. میں چیک اپ کراوݨ ڳیا ہم، کیونکہ تہاکوں میں ݙسیا ہی میݙے لائف پارٹنر دا کمر دا مسئلہ ہے۔ کافی پریشان ہم ݙو ترائے ݙینہہ کولوں، تے اڄ میں کہ چلو تسلی کر گھناں۔ میں اپݨے او ڈاکٹر جیڑھا ہے میݙا کلاس فیلو ہے، اوندے کولوں میں ٹائم گھدا تے انہیں کہ آ ونڄو، کوئی مسئلہ کائنی۔ تے اتھاں ڳئے، انہیں چیک اپ کیتا تسلی نال، تے بہرحال ٹھیک ہے، انہیں کہ کوئی پریشانی والی ڳالھ کائنی۔ تے 10 ݙینہہ دی انہیں میڈیسن ݙتی ہے، میڈیسن انہیں کہ کھاؤ، تھوڑی موڑی چھوٹی موٹی کوئی احتیاط وی ہے کھاوݨ پیوݨ وچ، تاں باقی ٹھیک ہے الحمدللہ۔ تہاݙی دعائیں نال، تمام ویور دی دعائیں نال، اللہ خیر کرے، اللہ تعالیٰ انہاں دا وی خیر کرے جنہاں دے پیشنٹ ہن، مریض ہن، انہاں دے گھر دے وچ ظاہر ہے ہک ٻہوں وݙی پریشانی ہوندی ہے، اللہ خیر کرے۔ اچھا جی، تقریباً ہی شام the time ہے اور آلموسٹ ڈے ختم تھی ڳئے اور ساݙا ولاگ وی اینڈ تھیوݨ والا ہے۔ اللہ خیر کرے، انشاءاللہ کل ولا ملاقات تھیسی ہک نویں ݙینہہ، نویں ولاگ نال، نویں ڳالھیں نال، نویں جذبے نال۔ تب تک تساں اپݨا خیال رکھݨے اور میرے چینل کوں سبسکرائب کرݨے اور ویڈیو ݙیکھݨا رہݨے۔ اللہ حافظ۔